ٽيليويزن نيٽ ورڪ سان آئون آهيان غلام حسين خاصخيلي. اڄ Ibrat group of publication ۽ Ibrat television network جي سرواڻ قاضي اسد عابد ۽ سنڌي ميڊيا جي سڏ تي سڄي سنڌ ۾ ڀرپور نموني سان سنڌ جو ثقافتي ڏهاڙو ملهايو ويو، ريليون ڪڍيون ويون، سنڌ جي گادي واري شهر ڪراچي ۾ به ريليون ڪڍي ڀرپور ڀيٽا پيش ڪئي وئي، حيدرآباد ۾ به ڀرپور نموني سان ڀيٽا پيشون ڪري ريليون ڪڍيون ويون، ميرپورخاص ۾ به ڀرپور ريليون نڪتيون، شهيد بينظير آباد، نوابشاهه ڊويزن ۾ به ڀرپور ريليون ڪڍيون ويون، سکر ڊويزن ۽ لاڙڪاڻي ڊويزن سميت سڄي سنڌ جي ننڍن وڏن شهرن ۽ ڳوٺن ۾ سنڌ جي ثقافت ڀرپور نموني سان ملهائي سنڌ کي ڀيٽا پيش ڪئي وئي، جڏهن ته دنيا جي ٻين ملڪن ۾ به دبئي، آمريڪا، برطانيا، آسٽريليا سميت دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ ڀرپور نموني سان ريليون ڪڍي سنڌ جي ثقافت کي ڀيٽا پيش ڪئي وئي. پاڪستان جي چئني صوبن صوبي سنڌ، بلوچستان، خيبرپختونخواهه، پنجاب سميت آزاد ڪشمير ۾ به سنڌ جو ثقافتي ڏهاڙو ڀرپور نموني سان ملهايو ويو. ساٿي رپورٽر فاروق جوڻيجي سان گڏ غلام حسين خاصخيلي، عبرت نيوز، حيدرآباد.